بون السلام عليكم. بون في هذا الفيديو هذا غادي نحاول نكمل على لا بارتي اللي بديتها ديجا البارح. دونك بالنسبه لهاد لا سيونس غادي نهضر فيها على لي طابلو, غادي نهضر فيها من بعد على لي فونكسيون. اوكي, بالنسبه لي طابلو كيف ديجا قلنا في لا بارتي ديال الالغوريثميك, هي واحد العنصر لا غنى عنه في كاع لي لونغاج دو بروغراماسيون. دونك سو سون دي زيلمون انديسبونسابل تري امبورطون في نيمبورت كي لونغاج دو بروغراماسيون كي خصنا نورمالمون نستعملو هادوك لي طابلو. المهم على حسب ليتيليتي ديالتنا بطبيعة الحال. دونك ان طابلو هو واحد المويان كي نو بيرمي دو ستوكي, كلينا انه نخزنو بزاف ديال المعلومات ديال لي زانفورماسيون سونز افوار يوتيليزي لي فاريابل. عطيتكم واحد ليكزومبل الا كنتو كتعقلو شحال هادي فاش بغينا نحسبو لا نوت مويان ديال 12 موديول. دونك نورمالمون الى غادي ندير ان بروغرام لي غادي من خلاله غادي نطلب من لوتيليزاتور يدخل ليا 12 فالور بوغ لا نوت, و ابارتيغ من دوك لي فالور لي دخل ليا غادي نحسب لا موايان و بيان لا نوت اون جينيرال. دونك الى مشيت نخدم طريقه تقليديه لا ميثود تراديسيونيل, دونك غادي خصني نورمالمون ديكلاري 12 فاريابل, ابارتير من دوك لي 12 فاريابل عاد غادي نجي نحسب, غادي خصني واحد الفاريابل وحده اخر اللي غادي نستوكي فيه لا موين او بيان لا نوت. دونك غادي جا شفنا هاد ليكزومبل هذا وشفنا اونتر بارونتيز لا ليميت ديال لي فاريابل, مي في لو كاد ديال لي طابلو دونك il suffit de déclarer une seule fois le tableau و غادي نبريسيزي لي او نون, غادي نبريسيزي لي في الديبار او لا ما نقدرش نبريسيزي ليه لو نومبر تاع لي فاريابل الا ما كنتش عارفهم شحال. مثلا بالنسبه لهاد لوكا هادي انا عارف بانه 12 فالور اللي غادي نحتاج بوغ سيزير لي نوت. دونك غادي نبريسيزي ليه في الديكلاراسيون ديال طابلو انا ديالي غادي نبريسيزي ليه 12, الوغ كو كاينين دي فوا فاش ما كنعرفش شحال من فالور غادي نستوكي انا في داك الطابلو. و ابارتير من هاد لي طابلو دونك نقدر ناكسيدي لكاع دوك لي زيليمون لي بغيت, اي دايوغ نقدر مانيبوليهم كيف ما بغيت. سافو دير نقدر نافيشي دوك لي فالور فواحد لاكاز بيان بريسي, فواحد لاكاز بيان بريسيز, او بيان نقدر نسوبريميها نموديفيها نشونجيها, نقدر ندير فيها نيمبورت كول موديفيكاسيون بغيت. فهاد لابارتي هادي ديال لي طابلو غادي نخدمو بزاف على هاد ليكزومبل هذا. دونك ليكزومبل سامبل اللي كتعرفوا كاملكم, دونك عندي هنا واحد الطابلو, دونك حاولوا تفرقوا. دونك فاش نهضر على الطابلو ما كنهضرش على الطابلو ديال جافا سكريبت. دونك عندي هنا بالنسبه لهذا الطابلو هذا عندي فيه جوج تاع لينين وعندي فيه ست تاع لي كولون سون كونتي هاد لا كولون هادي. دونك عندي 1 2 3 حتى 7 اي بلوس هاد لا كولون هادي اللي فيها لانديس سور الكونتوني هي 8. دونك عندي هنا شاك انديس وعندي لو جور كوريسبوندي 1 لاندي 4 جودي سامدي عندها لانديس 6 اي انسي دو سويت. اي كيف ما شفنا بالنسبه لي فاريابل وحتى لي طابلو راه عندهم واحد تشابه كبير. دونك افون دوتيليزي لي فاريابل نورمالمون اون دوا لي ديكلاري, نفس الشيء بالنسبه لي طابلو. دونك قبل ما نستعمل واحد طابلو خاصنا نديكلاري نورمالمون, وطابلو راه سي ان اوبجي. دونك من بعد غادي نشوفوا كيف ديجا قلت لكم غادي نشوفوا هاد لا نوسيون ديال لورمونتي اوبجي في لو بي اتش بي, واحد لا نوسيون كي تري امبورطون في لو دومين ديال لا بروغراماسيون. دونك ان طابلو ان جينيرال سي ان اوبجي اري. دونك بور ديكلاري ان طابلو دونك il faut utiliser l'instruction new, و لو سانتاكس كي نستعملو هو هذا. دونك tableau là c'est une variable d'ailleurs où on utilise l'instruction new array. Ça veut dire qu'on va dire qu'il y a un nouveau objet du type array, du type tableau, ou du signe table. On va dire qu'il y a un signe et un signe brit. Maintenant, il y a une information qui est très importante. On dit déjà que comme je fais la partie de l'algorithmique, il y a un nouveau les tableaux, gagne les langages de programmation. Il faut dire qu'on aura l'indice de l'angle qui est d'ab 0. Ça veut dire que non, normalement, si je vais programmer, lundi, il y a un lundi 0, machin 1. C'est bon. Donc, le syntaxe de la déclaration du tableau qui est compris de ce qu'il y a. Donc,
عندنا var non non dire tableau et je déclare un nouveau objet بالنسبه للطابلو ديالي. هنا كتجي لي طاب وحده اخرى. انا فقط دابا درت ديكلاراسيون بالنسبه لهاد لا ليل الاولى, درت فقط لا ديكلاراسيون. عاد كتجي لي طاب الثانيه هي لاليمونطاسيون طابلو. دونك كنعمر الطابلو ديالي. دونك كنبدا بطبيعه الحال من الانديس 0 1 2 3 4 6 et ainsi de suite. دونك بالنسبه للانديس 0 طاب 0 خاصني نحترم هاد السنتاكس لينا هاد المعقوفات. دونك ماشي لي زاكولات كندير المعقوفات وماشي الاقواس لي بارونتيز. دونك طاب 0 سا فو دير لانديس 0 ان دو لاندي 1 ماردي 3 جودي et ainsi de suite. Donc, on a fait cette déclaration, on a fait l'alimentation. Même table 0, table 6, on a fait l'alimentation. Ça veut dire un mort tableau d'IL. Mais si on a la ligne, on dit les tableaux, ou bien les objets du type tableau en général, on a fait les propriétés ou les méthodes. On a fait un élément, on a fait un tableau à travers la propriété ou bien la méthode lente. Donc length en anglais c'est la longueur. Tall ديال داك الطابلو شحال اليمون فيه. مثلا هنا كندير tab point length tab اسم ديال الطابلو ديالي length وهداك الكونتينيو ديالها سا فو دير لا فالور اي غادي تعطيني تكون طابيه الحال دو تيب number سا فو دير سي ان نومبر عدد غادي نستوكي فواحد الفاريابل لونغور ديجا راه هاد لو نوم ديال لا فاريابل سي سيغنيفيون. Donc, normalement, je la valeur qui a dit de retourner à la fonction a dit. Il y a 1, 2, 3, 4, 5, 6, 7. Donc, a dit normalement 7. Ça veut dire que j'ai 7 valeurs pour ce tableau. Bien ce tableau. La partie de la démonstration, j'ai basé à la de l'exemple fait bzaf ta les fonctions voilà. Donc pour chaque exemple had ndou le bouton dialo محدد لي. Donc غادي نمشيو pas à pas. Donc premièrement عندي هنا خدمت بطبيعه الحال على داك ليكزومبل اللي قلت لكم في الاول. Donc هاد لا باج هادي كتعتمد بزاف على الطابلو اللي فيه لي جور و ou les indices d'IL. Donc, on dit là, l'input, maintenant, on va faire l'exemple, à partir de l'input, normalement, on va saisir l'indice. L'indice qui est maquette, je vais faire l'exemple, on dit là. Donc, on dit 0 à 6. Donc, normalement, on dit là, on a le programme qui est amené à entre le la valeur 0 à 6. Au fil mon cas, غادي يعطيني شنو غادي افيشي ليا لو جور. دونك غادي نشوفو هاد لا فونكسيون نورمالمون شنو فيها. دونك لا فونكسيون هي هادي افيشي جور لا فوالا افيشي جور. دونك انا شنو كندير انا ديجا بالنسبه لهداك لابيل او بيان ليمبوت باردون عطيتها واحد الاي دي اللي هو انديس. دونك هنا بالنسبة لا فونكسيون شنو كندير بروميرمون. دونك جو روتورن لا فالور جو روتورن جيت إليمون باي اي دي. دونك جو روتورن لا فالور ديال هاد ليليمون اللي عنده هاد لانديس هذا. وهنا راه كندير لا كونفيرسيون في نفس الطريقة. دونك ديجا قلت لكم بأنه كاع لي زينبوت فلاش تي ام ال راه كتغوتورني ليا اون شين دو كاركتر. دونك اوتوماتيكمون خاصني ندير لا كونفيرسيون. دونك عندي هنا لا فالور ديال لانديس ديالي كنحولها لان اونتي عاد ديك الساعات نقدر نستعملها. هنا درت لافيشاج اون مود كونسول درت هنا جوغ لانديس لي سيزيت ومن بعد بيافيشي لي على حساب داك لانديس لي سيزيت انا واحد فيهم هنا. دونك الى عطيتو تاب 0 نورمالمون يعطيني لاندي لا فالور ديالو. عطيتو تاب عطيتو في لو نوم مثلا 4 غادي يعطيني 4 غاتجي هنا
ومن بعد غادي يجي ليا يقلب في تابلو ويشرشي على لو كونتينيو ديال تاب 4 اللي هي فوندرودي. Avoir une petite démonstration. Donc, par exemple, Nisbe Nati 5. Donc, je vais préparer le mode console d'abord. Console infec. Voilà. Donc, je vais vider. Regarde les messages LinkedIn. Donc, déjà, c'est tout simple. Une fois, dit afficher là. Pardon, on dit cliquer là, le bouton afficher jour. Donc, à dire, c'est ni la valeur correspond. L'indice ici est 1. Donc automatiquement, il y a un samedi. L'âge. L'âge est là. Tab 5, un défi samedi. Donc, il y a remplacer les 5 avec le nombre. Il y a un tableau. Il y a l'élément de l'indice 5. Ou l'élément, ou bien le contenu de l'indice 5, voire samedi. J'ai un autre, deux par exemple. Donc, mercredi. Donc, deux, un mercredi. Zéro, et lundi. Sept, il y a des dimanches. Mais il a dit, j'ai un indice, les indices entre 0 et 6, normalement, c'est-à-dire, il y a des réellement à faire, parce que le tableau, il y a des indices. C'est à les cases. Donc, à dire, tu es, je sais pas, 7 par exemple. Donc, à dire, normalement, la valeur, il y a réellement à rafa, undefined. Donc, on dit, j'ai un tab 7. Quand on dit tab 7, 1. Il y a la valeur correspondant à l'indice 7. Mais là, on dit, donc, voilà, ça, c'est pour le bouton afficher jour. Voilà, donc, je peux, par exemple, afficher le tableau entier. Et parmi, d'ailleurs, l'utilité de notre console, maintenant, je vais afficher le tableau, qui est une clé pour afficher les jours de ou bien garde le contenu du tableau du mais à l'indice avec une simple instruction liée à ce que tu fais d'abord. Donc, garde le tableau là, ou bien plutôt le bouton là d'afficher table, le contenu du l'événement là est déclenché au moment du le clic. Là, il y a un nom. Qu'est-ce que la méthode c'est afficher table. Afficher table. Il y a dit. Donc, il y a quatre lardons, il y a au mode console.tab, afficher le tableau. Donc, déjà arrivé à la ouhada, c'est un tableau. Donc, il dit afficher la structure, c'est le tableau au mode console. Donc, il dit vider le console. Donc, lardons, il y a un filtre. Voilà. Donc, il y a un tableau, afficher tel quel est. كل انديس والفالور ديالو كل انديس والفالور ديالو 0 لاندي 4 فوندرودي 7 ديمونش وفي الاخر تعطيني حتى لو نومبر ديال لي فالور اللي عندي انا في الطابلو ديالي اللي هي 7 هو ديجا كيحسبها ليا بلا ميثود ديال لاند. Donc, pour l'instant, je fais l'utilité de tableau, la déclaration de l'homme, l'alimentation de l'homme et l'affichage du contenu de la couleur de l'homme, que ce soit dans le mode console ou bien dans la page de l'homme. Donc, il y a deux types de déclarations. Je fais une déclaration classique à dire, ou bien on peut déclarer le tableau de l'homme en utilisant une déclaration accélérée. Donc, la déclaration du tableau du jour, de la semaine, peut se faire plus directement en utilisant les paramètres du constructeur. Donc, on dit déjà, c'est un constructeur, donc, les valeurs, les brides. Et d'ailleurs, كل élément, donc, c'est l'enchaînement, l'ordre
Voilà, déjà, regarde comment. Donc, la fonction array reçoit en paramètre les éléments ordonnés. Donc, je dois estimer l'ordre. La valeur a dit l'indice correspondant là en estimant ou bien en respectant l'ordre là. L'ordre qui est délié 0. Donc, 0, 1, 2, 3, 4, 5, 6. Donc, lundi a dit l'indice 0. Mardi a dit l'indice 1. Mercredi a dit l'indice 3. Et ainsi de suite. Donc, il a fait chez jour, 2 jours clubtum, jeudi basse dimanche, donc à la dimanche, à la bière d'indice 1, 0, 1, 2, 3, bière d'indice 3. On va dire la bière de l'indice, ça veut dire jeudi la bière de l'indice 6. Donc voilà, donc un âge me dit, donc déclaration de la variable, à titre similaire, il y a table 2. Donc les tableaux qui déjà là, ce sont, sont des objets de type array. On a l'alimentation directe, c'est-à-dire l'alimentation accélérée, ou bien déclaration accélérée. Donc on fait la déclaration, on fait l'alimentation en même temps. On a à travers la propriété de l'int, on peut savoir le contenu de ou bien le nombre d'éléments contenus le tableau de l'étape 2. Donc le voilà, c'est tout table. Semi l'hybride ou bien semi la table l'oulanisme de table un table je dis semi de table 2 et en général la bête le même nombre des recettes donc après l'utilisation ou bien après la déclaration et l'alimentation du tableau donc reste normalement un parcours donc reste une deux la garde donc l'élément ou bien la garde donc les éléments accéder à l'élément qui est un abri ou qui un tableau maintenant le nombre maintenant 60 bien 100 valeurs ça veut dire 100 indices donc normalement un parcours à les éléments du tableau de et on fait ça en général en utilisant les boucles. Donc, n'importe quelle boucle, que ce soit do, while, ou bien do, while, ou bien ta formation. Donc, là, à la Sabine la fonction de parcourir, allez, je vous avant. La fonction parcourir, finkaina. Parcourir donc Kainof fait le bouton il fait afficher les jours afficher les jours donc normalement il faut un clic à l'aide de bouton donc a dit afficher les jours du tableau de donc on a dit lundi mercredi vendredi dimanche on chauffe la chaîne lundi mercredi vendredi dimanche. Donc, on dit que la fonction, le nom parcourir, les paramètres. Donc, déjà, on a implicitement la constante, les fonctions. Donc, maintenant, on a un petit exemple sans avoir utilisé les fonctions. On a dit la tâche très compliquée. Donc, déjà, les fonctions, là, il y a les langages de programmation. Déjà, je vais la partie là, le module de l'algorithmique. Donc, je vais faire la déclaration de la variable, c'est tous les jours. Ou oui, mais fait, ouais, point virgule, bien sûr, avec la terminaison de chaque instruction. Donc, chaque instruction se termine par un point virgule, la 4 lardons. Pour l'instruction, 4 salibes, point virgule. Sauf les boucles, non. Donc les boucles, normalement, RCNATA, les accolades. Bon, maintenant, on va de la boucle, on a l'indice, l'équipe d'un 0, 0, tel tab, point lint. Tab, l'équipe d'un 0,
فجاني ندير تاب بوان لان نورمالمون غادي تعطيني واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة، يعني بحال اللي درت هنا سبعة. هنا لو نومبر دو با عطاني كانت تمشى بدو، كانت تمشاش بواحد. داكشي علاش هنا فهاد ليكزومبل عطاني لاندي نقز مارتي وعطاني ميركودي، ونقز جودي وعطاني فوندرودي، ونقز سامدي وعطاني ديمونش. سافو دير كو كانت تمشى بجوج خطوات. دونك هيا غادي نرجع. دونك هنا شنو درت؟ درت بالنسبه لشاك انديس هادي روتورني ليا لا فالور ديالو. مثلا بالنسبه ليتيراسيون لولا فاش غادي يكون انديس زيرو، واش زيرو صغر من سبعه؟ صغر من سبعه. دونك غادي نمشي نقلب على لا فالور اللي كاينه في طاب زيرو. طاب زيرو شنو فيها؟ فيها لاندي. لاندي زدت ليها اشنو؟ زدت ليها واحد الغوتور على لين بريك لاين. دونك غادي ندير لها واحد الغوتور على لين. انا زدت لي واحد الطاق ديال الاش تي ام ال هنا اونتر هاد ليغومي. و الا كتلاحظوا هاد لو سامبول ديجا هضرت عليه في لابارتي تاع لي زوبيراتور اريتميتيك، راه مهم بزاف. سافو دير راه بحال الا درت لي جور، كوبي هنا لي جور بلوس، بحال بحال. دونك انا اول حاجه قلبت على الكونتوني ديال تاب 0 اللي هو لاندي، زدت ليه هاد التاغ ديال الاش تي ام ال بريك لاين، ومن بعد زدتو لا فالور اللي كاينه عند لي جور. لي جور شنو فيها كون فالور؟ فيها ما فيها والو، خاويه. صافي دابا هادشي شنو غادي يعطيني؟ يعني لي جور شنو غادي تكون فيها؟ لي جور غادي تكون فيها الخوا ما فيها والو، وغادي نزيد ليها لاندي مع واحد الغوتوغ الاني. نورمالمون غادي تنقز ليها بحال هكا. زوج دابا هادشي بالنسبة لانديز زيرو. دونك هنا بالنسبة لهاد لو كونديسيون راه صحيح. سافو دير كو زيرو لي تانفيريو ستريكت موان سات. دونك كاع هادشي اللي كاين اونتر هاد لي زاكولات بيت اكزيكيوتا. دونك غادي ندوز من بعد لانديس سويفون. لانديس سويفون هو لانديس اللي كان عندي في الاصل اللي هو زيرو، زدت ليه ان عطيتو لانديس. يعني هادشي ديجا هضرت فيه، هضرت عليه بزاف في القضيه ديال لي بوكل. دونك لانديس بتكون فيه غادي تحول من زيرو غادي تحول لان دو لا ميم فاسون. دونك غادي نجي ندير لو تيست على لانديس ديالي اللي هو ان. واش ان صغر من سات؟ ان صغر من سات. دونك غادي ندير لا ميم شوز. دونك غادي نمشي نقلب على الكونتوني ديال الطابلو اللي فيه لانديس 1. دونك طاب 1، طاب 1 شنو فيها؟ فيها ماردي. ماردي غادي نزيد لها واحد الغوتوغ على لين، وغادي نزيدها لاشنو؟ لي جور. لي جور انا في الاول شنو فيها؟ فيها هاد الشيء هذا اللي فيها. سافو دير كو لي جور شنو فيها؟ فيها لاندي وفيها الغوتوغ على لين. دونك لي جور شنو غادي نزيد ليها؟ غادي نزيد ليها ماردي بلوس ان غوتوغ على لين عاوتاني. وهي غادية. شوفو دابا شنو غادي تعطينا؟ افيشي طاب، دونك افيشي لي جور. دونك انا غادي تعطيني لاندي، مارتي، ميكرودي، جودي، سامدي، فوندرودي، سامدي، ديمونش. دونك الا زدت مثلا هنا شي تطبيقة جو سي با مثلا واخا نزيد هنا باش تفهمو مزيان. تقدر مثلا تزيد هنا واحد لا ليتر مثلا تكست باش تعرفوا بانه هاد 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 لو ميساج هذا راه نورمالمون كيتخاد بعين الاعتبار بالنسبه لهاد التاك اكيد لا بريك لاين. بالنسبه لهاد التكست هادي بان ليها تيل كيلي في لاباج ديال عندي افيشي تاب بيعطيني لي جور وحدهم تكست، من بعد يدير لي غوتوغ لاني جور فلاني سولو هاد لانديس، يدير حدا واحد سباس، ومن بعد يدير حدا تكست ويدير لي غوتوغ لاني انسي دو سويت. فوالا لاندي تكست، ماردي تكست، انسي دو سويت. الا بغيت ندخل مثلا لانديس واخا نقدر ندخل لانديس هنا مثلا
jour, درنا اندكس. يعطيني واحد سباس جو جور اندكس 0 طاب اوبليغاتوار على لين جور سولون لانديس ان سو سويت دونك فوالا افيشي لي جور دونك يعطيني جور 0 ندير سباس شي ماشي مزيان دونك افيشي لي جور دونك ندير هنا espace ou un point d'appel. Donc là, maintenant, une fois que quelqu'un a affiché les jours, il y a tenu jour 0 lundi, jour 1 mardi, jour 2 mercredi, jour 3 jeudi, et ainsi de suite. Donc le chiffre de caractère de jour va être créé, il y a un petit peu de l'indice. Il y a un petit peu de l'indice, il y a un petit peu de continuer bien l'élément, il y a des tables. Selon l'indice diable. Ok, on passe. Il y a encore ce qu'on appelle des tableaux spéciaux. Donc, en général, il y a des tableaux avec un tableau avec une seule dimension, un tableau avec deux dimensions, un tableau avec trois dimensions. Maintenant, il y a des exemples là, il y a un tableau de deux dimensions. هذا راه طابلو دو دو ديمونسيون ها ديمونسيون الاولاني ها ديمونسيون الثاني طابلو ديال ان ديمونسيون دابا هذا علاش خدامين حنا نورمالمون راه طابلو ديال واحد ديمونسيون طابلو ديال ان ديمونسيون اوكي هذا طابلو ديال ان ديمونسيون دونك حنا واخا نورمالمون كل فالور كيكون عندها لانديس ديالها ولكن هادشي بالنسبه للطابلو بالنسبه للونغاج دو بروغراماسيون مي حنا نقدروا نديروا طابلو دو دو ديمونسيون يعني سواء غيكون بحال هاد الشكل هذا غيكون عنده لي لين اي لي كولون ديالو اي اونكور ميو غيكون بحال هكا فوالا غير مثلا في مايكروسوفت راه وورد راه بالنسبه للانسيرسيون ديال الطابلو راه كيقول لك شحال من ديمونسيون بغي هكا ديال هنا غادي يكون نورمالمون طابلو ديال ان ديمونسيون اللي فيه كومبيان ديليمون فيه 10 هنا سي اوتخ شوز هنا 10 في 10 وهنا باردون هنا 8 انا عندي طابلو فيه 8 ديال لي لين وفيه 10 ديال لي كولون وهذا طابلو دو دي ديمونسيون جوست تاع الابعاد هذا فيه واحد البعد كاين ديال لي 3 ديمونسيون المهم هذوك فقط كمعلومه اوكي بالنسبه لي طابلو سبيسيون بارفوا نقدروا ما نحتاجوش مثلا هذوك لي زانديس تراديسيونيل اللي ديجا عاد شفنا كو سوا في الالغوريتميك ولا في دابا في هاد لا بارتي اللي شفنا لحد الان ديال لي طابلو سا فو دير لي زانديس كيكونوا نورمالمون دي نومبر 0 1 2 3 5 et ainsi de suite دونك parfois ça dépend le cas ou bien le programme ou bien la situation qui est terminée là quand on met un système au lieu des indices quand on met autre chose maintenant des chaînes de caractères maintenant had l'exemple j'ai donné l'exemple here au lieu de là les indices quand on fait le word les lettres pardon les nombres 0 à 6 là بالنسبه للكونتينيو خديت الايام بالعربيه دونك انا في لو كود ديالي شنو درت درت ديكلاراسيون ديال واحد الطابلو سميتو طاب عرب ودرت هنا لاليمونطاسيون مي هنا الا كتلاحظوا بالنسبه لاليمونطاسيون هنا لي زانديس خديت بعين الاعتبار
des chaînes de caractères, marquez les indices de type nombre, ça veut dire 0, 1, 2, 3, 6. Et là, c'est tout là, indice, c'est ton chaîne de caractères signifiant. Lundi, mardi, mercredi, jeudi, au coup de la ouah, l'équivalent dialogue n'est pas les nombres, n'est pas, pardon, les jours en arabe. Après, tu as la fonction, il continue de là ou elle. Donc, on va faire une interprétation de la fonction. Donc, premièrement, la déclaration de la variable, c'est tous les jours arabes. Khawi, me fait walou. Une déclaration let index, non, déclaration interne de la variable, c'est plutôt index, niveau le compteur d'y aller. On a tab.length, c'est-à-dire qu'il compte toujours 7, index plus plus, et on a l'incrémentation. Donc, on dit l'étape de la déclaration, test, ou bien la condition, et l'étape de l'incrémentation. On me dit qu'on affiche. Donc, on a tout bon bien. Maintenant, d'être tableau, c'est tableau. دار تابلو تاب عرب وهنا تابلو واحد اخر اللي هو هذا اللي كنا خدامين عليه تاب الاولاني هو هذا دونك حاولوا تركزوا معايا مزيان في هاد في هاد في هاد لابارتي هادي دونك عندي هنا نورمالمون 7 اليمون بالنسبه للتابلو من 0 حتى ل 7 وكنقلب على les tableaux en arabe en utilisant les tableaux en français. Ça veut dire rien. Je nous dis l'indice 0. Ou 0. C'est rien à me dire. Ah, c'est rien à me dire. Donc, elle dit exécuter les tableaux blocs. Elle dit dire fait. Elle dit m'chi. Ou elle a déjà. Elle a la table 0. Table 0. Je nous fais un. Fait lundi. Elle a donc la force. C'est Z. Ah, y a. Table 0. Fait lundi. C'est من بعد تاب زيرو فيها لاندي دونك هاد لاندي غادي تحط كومانديس ديال طابلو واحد اخر اللي هو تاب اغاب دونك انا تاب اغاب لاندي تاب اغاب لاندي باردون تاب اغاب وي تاب اغاب لاندي هي هادي اش هي حط لي فيها في الكونتوني الاثنين ناخد اكزومبل واحد اخر Et d'ailleurs, je m'excuse, là, je ne peux pas faire les fenêtres. J'ai un tableau interactif, qui est un logiciel ou bien une plateforme qui a des tableaux interactifs. Je peux faire un schéma ou un smith, mais j'ai un tableau interactif. Donc, oui, je peux normalement mieux présenter les exemples, mais je n'ai pas de droit, donc je n'ai pas de droit. دونك بالنسبه لهاد القضيه ديال لي زانديس دونك غادي نحاول ناخذ مثلا شي انديس واحد اخر ناخذ انديس 3 واش 3 مثلا اصغر من انفيريور ستريكتومون ا 7 وي دونك هنا غادي نمشي ندير تاب 3 باش نقلب عليه تاب 3 باش نقلب عليه في الديكلاراسيون ديالي هنا فوالا تاب 3 في جودي Ou je dis, a dit quoi l'indice d'IL tab arabe. Tab arabe, je dis, aïe, tab arabe, je dis, fait al-khamis. Donc, a dit al-khamis, zaid wahd brookline, je dis star, ou zaid al-dakshi l'akhor. Et ainsi de suite. Au fin de compte, on a inséré l'insertion d'IL résultat, fouad l'élément. ديال سميتو جوغ اغاب المهم من بعد انا غادي نعطيكم هاد الكود سورس ديال هاد لي زيكزومبل اللي خدام عليهم دونك غادي نشوفو لي ديمونستراسيون دونك هنا هادي هي لا فونكسيون اللي هي المسؤولة على لافيشاج ديال لي جوغ اون اغاب غادي نحاول نشوفوها هنا باركورير هنا فوالا دونك افيشي جوغ اون اغاب فوالا جوغ اون اغاب هي هادي Donc, on a d'accord le même exemple. Donc, on a la table arabe, on dit que c'est la table ouahde akhour, li houa hada. Donc, voilà, afficher les jours en arabe. Voilà, ta oum liya. Itnail, arbi'a, khamis, jumwa, hata, sibt, al-had. Ou il a bedlit le pas, quand on a bedlit la mette la nana, de la même façon. Ça m'a quand même dit, m'chalé, bedlit la.
دونك قال لي افيشي لي ثلاث هنقص على الجوج يعطيني الخميس ونقص على الجوج يعطيني الحد دونك ثلاث الخميس والحد فوالا باردون اثنين والخميس والحد فوالا يبدا لي من هنا اثنين هنقص ثلاث ولا اربعة يعطيني الخميس والجمعة والسبت يعطيني الحد اون باس Voilà, donc, كيف ديجا قلت لكم بالنسبه لي طابلو اي سون دو دي زوبجي دو تيب اري اري سا فوتيغ طابلو بلونجلي دونك هاد لي زوبجي هادو كيكون عندهم بزاف تاع لي بروبريتي وبزاف تاع لي ميثود ومن بين هاد لي بروبريتي او بيان من بين هاد لي ميثود كاينه منهم وحده جديده شفناها اللي هي لانت اللي كت retourner ليا لو نومبر تاع ليليمون ديال واحد الطابلو كاينين دوتر بروبريتي اي كومبري باغ اكزومبل لا كونفيرسيون اون شين دو كاركتر يعني في الاول كيكون عندي واحد الشين واحد طابلو بحال هكا وكان كونفيرتي هذاك الطابلو سا فو دير لو كونتوني ديالو كان الزوم وكان كونفيرتيها لواحد الشين دو كاركتر نوتيليزون هاد لا بروبريتي جوين او بيان هاد لا ميثود جوين دونك كندير لي على ابل مثلا هنا جور اون شين دونك كنحول داك الطابلو الشين دو كاركتر و كيكون سيباري بهاد الفيرغول هادي سافوزيغ في الاول الا عندي طابلو فيه لاندي ماردي جودي انسي دو سويت دونك نقدر نحنس داك الكونتوني ديال الطابلو كاملو وكل ايليمون غادي يكون سيباري مع لوتر فيا هاد الفيرغول هادي وتحط ليه كوم اون شين دو كاركتر دونك جو في فوا فهاد Voilà, je enchaîne. Donc, on va voir ici le morceau de code. Donc, on a fait une seule ligne. Donc, on a inséré un élément de la slide du jour enchaîne. Inséré de fil, continue de la tableau, il converta déjà en chaîne de caractère. On sépare la virgule. Donc, c'est pareil maintenant, point virgule. Donc, la virgule, maintenant, je fais. Jour enchaîne. Donc, il y a le résultat de l'affiche là. Donc, il y a le contenu du tableau d'Ali, aussi par en lien les espaces, dans le cadre de l'ATV, on a déjà un espace, virgule, espace. Je cherche à aller vers ce que là. Qu'est-ce que l'élément qui est séparé par l'espace, virgule, espace. Pendant dire un maintenant. Point virgule. Affiché les jours en chaîne, il y a des points virgule. Dert slash, il y a des omnium slash. Ainsi de suite. Voilà, je passe.